توهان سڀ دڙيل مريد هتي اچڻ تي مبارڪون ٿو چوان. جيئن منهنجو نالو خميسو، ماء جو نالو موري، پيء جو نالو گجر. ۽ ڇورا اوهين ته هتان هلو، وڃو، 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 پر اچو، اچو پٽ، اچو پٽ، اچو، ڏسو تماشو، هي ڏس فريء ۾ تماشو آ، ڪنهن کان روپيو ڪونه ٿو گهران، پنڻ جي عادت ڪونهي. توهان ڀائرن وٽ هتي منهنجو اچڻ جو مقصد عمران خان لاء چندو گڏ ڪرڻ ڪونهي، بس ائين ئي چڪر ٿي ته مولائي ويو آ، ڪرونا وائرس صفا غريب ڪري ڇڏيو اٿس، ڇا ٻڌايان، کائڻ لاء ماني ڪونه اٿس، هيڏانهن هوڏانهن گهڻن کان امداد وٺي پر مليس روپيو ئي ڪونه ٿو، پنڻ جي عادت آ. قرآن جو سو منهنجو ته يار ور مون سان ئي ڪونه ٿو ملي، در تي ويهان ته نسوار کائي ويٺو آ، ڇا ٻڌايان، بک ٿو مري، بک ٺپ. زال ته هڪڙي ويٺي اٿس گهر، ٻي آمريڪا. ڇا ٻڌايان مولائي رڳو چرس پيئو ستو پيو آ، ننڊ ۾ گهور ننڊ ۾، ڇا ٻڌايان، تاڙيون لازمي هڻجوس مسڪين لاء، تاڙيون ته هڻوس، مهرباني ڪري تاڙيون هڻوس، ويچارو تباهه غريب ٿي ويو. جيئن ته هينئر اليڪشن ٿي توهان سڀني ووٽ ڏنو، ڪنهن ڪنهن کي ڏنو، ڪنهن ڪنهن کي ڏنو. مون ووٽ وري عمران خان کي ڏنو، عمران خان مون کي پئسا ڏنا، آئون خوش آهيان، پنائي ڇڏيو اٿس پر مڙئي پاڻ ۾ خوش ٿيان، جنهن جنهن کي پئسا مليا نه سڀن جي دانهن آهي، جيئن تون آهين توکي گهڻا مليا، توکي گهڻا مليا، هاڻ ويٺا نچو نچو جيئن پي پيء وارا آهن، پي پيء جي گانن تي نچ نچان نچ نچان نچ نچان، ڇا ٻڌايان ڀٽو تير خوشان، ڀٽو تير خوشان، ڀٽو تير خوشان، زنده آهي هن جو نالو ڀٽو. ڇا ٻڌايان ڇا ٻڌايان هن جي حالت جي باري ۾، ڀٽو ته مري ويو پوء ٺپ نه مڃندا هنن ۾ ڀلي روپيو نه هجي ووٽ ڀٽي کي ٺپو ٺپو زبان لهي وئي آهي سمجهائي سمجهائي پر نه ٺٺيو ٿا سمجهن هنن کي پئسا کپن پئسا نوٽ تون به ڏي تون به ڏي مهرباني اهي مون کي ڏيو کڻي وڃي عمران کي ڏيان ته هو مائي وٽ هليو وڃي جهاز تي چڙهي. پريشان نه ٿجي هيٺ ڪيڏانهن ٿو ڏسين مٿي ڏس هيٺ ڏٺي جهڙو پئسا ويا کيسي وارا کڻي ويندي وڏا پڇي ايندئي. قسم خدا جو عمران خان ۽ شيخ رشيد ٻئي ريلن ۾ چوريون ڪندا کيسا ڪٽيندا ٻئي بيشني شيخ رشيد سگريٽ پيئو هن جا ته ٻيڙو ٻوڙي ڇڏيو اٿس توکي ڇا ڏيان گلو کوليو رڳو ڇاتي اڳيان هلي آ تون مون سان گڏ هل توکي انهن جا فوٽو هلي ڏيکاريان ڇا ڇا ڪيو اٿن لعنت اٿن لعنت.